ہے نوجوان جڑی نسل ہے نا یہ ماں اور باپ دا حیا نہیں کرتی۔ میرے دوستو میرے بھائیو پیغام لے جاؤ، میرا تڑپنا اثر کرے نہ کرے سن تو لو میری فریاد، داد کا طالب نہیں بندہ آزاد۔ اے نوجوان مقافاتی عمل ہے، اج تو ماں پیو دا حیا نہیں کریں گا، کل تیری اولاد تینوں لتر مارے گی۔ پوچھو انہاں بندیاں کو، بات آخری سنو میں تقریر تمام کرا۔ والدین دا ادب و احترام کرو، میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرنا لیا، حضور نال محبت کرنا لیا۔ اللہ اکبر کبیرہ۔ سرکار مدینہ علیہ السلام آپ دی بارگاہ وچ ایک بندہ آیا، آ کے کہنے لگا حضور میں نا ایک منت منی سی، میرا کام ہو جائے تو میں جنت دی چوکھٹ چوماں گا۔ میرے کریم آقا نے فرمایا اچھا کی منت منی سی، تھلے والی چوکھٹ چومنی ہے یا اتلی چومنی ہے؟ عرض کرتا ہے حضور میں طے نہیں کیتا تھلے والی چوماں یا اتلی چوماں۔ تو میرے کریم نے فرمایا اگر تھلے والی چومنی ہے تو ماں دے پیر چوم لے، اتلی چومنی تے پیو دا متھا چوم لے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اے اکھاں دے درمیان والی تھان اپنے باپ دی چومو نا تے اللہ جنت دی چوکھٹ چومن دا ثواب دے چھڑدا۔ سبحان اللہ۔ لوکاں نے ماں دی شان، لوکی آندے نے بس ماں دی شان، اے کمڑیو ماں دی شان ہے تے ابے دا کی قصور ہے؟ ابے دی کوئی شان نہیں، جڑا ساری زندگی تینوں کما کے دیندا ہے اوندا کوئی قصور، اون دی کوئی شان نہیں، اوندا کوئی مقام نہیں۔ ماں دے پیر چومو تے اللہ جنت دی چوکھٹ چومن دا ثواب دیندا ہے، تے پیو دا متھا چومو۔ نعت خان آمن ماں دی شان پڑھتے ہیں، مولوی آمن ماں دی شان تے تقریر کیتی، پیو بیچارے پریشان ہو جاندے نے، ساڈی کوئی گل ہی کو نہیں کردا یار، ماواں ٹھنڈیاں چھاواں تے پیو شکر دوپہر، پیواں دے ساڈی کوئی گل کو نہیں کردا۔ ابے دا بھی بڑا مقام ہے، اللہ فرماندا ہے ووالد و ماں ولد، مینوں پیو دی قسم ہے تے پتر دی قسم۔ اللہ نے قرآن وچ باپ دی قسم اٹھائی ہے۔ عرض کردہ ہے حضور جنت دی چوکھٹ میرے نبی نے فرمایا اگر تھلے والی چومنی تے ماں دے پیر چوم لے، اتلی چومنی تے پیو دا مت۔ عزیزاں نے من بندہ رو پیا، عرض کردہ ہے حضور میری ماں بھی کوئی نہیں ہے، میرا باپ بھی کوئی نہیں ہے، پوچھو نہ لوکاں کولو جنہاں دی ماں کوئی نہیں ہے، جنہاں دا باپ کوئی نہیں ہے۔ تے کھڑی والا بابا بولیا میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ، آپ فرماندے نے اے ماں مرے تے ماں پہ مک گئے ویر مرن ویڑا ویلا، اللہ دی قسم ہے جدو ماں جاندی ہے جدو باپ جاندا ماں مرے نہ ماسیاں بندیاں نے نہ چاچیاں بندیاں نے نہ تائیاں بندیاں نے، ماں ماں ہی نہیں ہوندی ہے۔ جدو باپ مرے نہ چاچے سینے نال لاندے نے نہ تائے نیڑے آندے نے، نہ مامے کول بٹھاندے نے۔ بندہ روندا ہے کاش میں اپنی ماں دی قدر کر لیندا، کاش میں اپنے ابے نال پیار کر لیندا۔ میرے نبی دے دیوانے ہو، ماں دی قدر کر لو، باپ دی قدر کر لو۔ پوچھو نہ لوکاں کولو جڑے قبراں تے جا کے روندے رے، ماں دی قبر نو جفا مار لیندے رے، پیو دی قبر نو جفا مار لیندے نے۔ بابا
کلیاں چھڑ کے ٹر گیا ہے نہیں اماں تیرا پتر کلا رہ گیا ہے میں ککھاں تو ہولا ہو گیا وا تے کھڑی والا بابا فرماوندا ہے اے ماں مرے تے ماں پہ مک گئے ویر مرڑے کند خالے جدو عید دا دن آوے اللہ دی قسم اماں بڑی یاد آندی ہے ابا بڑا یاد آندا ہے جدو بندہ کوئی کسے مقام تے جاوے بندے نو کوئی خوشی ملے ماں بڑی چیتے آندی ہے باپ بڑا چیتے آندا ہے میرے نبی کریم دے دیوانے اے ماواں دی قدر کر لو اج دی ماں وی روندی ہے اج دا پیو وی روندا ہے ساری ساری رات منڈا چوکاں وچ کھلو کے گزار دیندا ہے ساری ساری رات نیٹ تے گزار دے گا ساری ساری رات لمیاں لمیاں کالاں کرے گا ماں روندی ہے میرا پتر میرے نال گلاں کرے میرا باپ روندا ہے باپ روندا ہے میرا پتر میرے نال گلاں کرے لیکن بچے کھلو ٹائم کوئی نہیں ہے ڈارے اس ویلے تو جدو ماں دی منجی ہلونی ہے اماں بولنا کوئی نہیں ہے ابے نو جفا مارنا ہے ابے بولنا کوئی نہیں ہے بندے دی گڈی چلی جاوے اللہ دے دیندا ہے بندے دا مکان وک جاوے اللہ دے چھڑدا ہے بندے دا نقصان ہو جاوے اللہ دے دیندا ہے بندے دا پتر مر جاوے اللہ پانچ پانچ دین والا ہے دھیاں مر جان اللہ دے چھڑدا ہے اللہ دی قسم بیویاں ٹر جان بندے چار چار کر لیندے نے پر بکر منڈی والے جدو ماں جاندی ہے جدو باپ جاندا ہے نہ ماں دوجی وار لب دے نہ باپ دوجی وار لبدا ہے پوچھو نہ لوکاں کول جڑے نکراں وچ منہ دے دے کے روندے نے اماں دیاں وفاواں یاد کردے نے اج پتر نو اللہ گڈی دے پتر رو پیندا ہے اللہ نے مینوں گڈی تے چھڈی ہے وچ بیٹھن والی میری ماں کوئی نہیں ہے اللہ نے وڈے مکان دے چھڈے نے میرا حقا پین والا ابو نہیں ہے اللہ نے عزتاں دے چھڑیاں نے دعاواں منگن والی ماں کوئی نہیں ہے ماں دی قدر کر لو جڑے بندے روندے پے نے انہاں کول پوچھو اگر کسے دی ماں چلی گئی ہے کدی ماں یاد آئی جے اج کسے چٹی داڑھی والے بابے کول سوال کر کدی ابے دا پیار یاد آیا ہے کدی ابے دیاں چھڑکاں یاد آئیاں نے کدی ابے دیاں گالاں یاد آئیاں نے بندے رو پھین گے آکھن گے کاری صاحب کھنج دیا گلا کر دے نہ ماں بھول دیئے نہ باپ بھول دائے میرے نبی کریم دے دیوانے نال پیار کرنا لے میں بڑے بڑے بندے تکڑے ویکھے نے جدو ماں دی گل ہوندی ہے جدو باپ دی گل ہوندی ہے رو پیندے رے آنسو بہا لیندے رے ماں دی قدر کر لو ابے دا حیا کر لو ماں نو روایا نہ کری باپ نو رواوی نہ جدو چٹی داڑھی والا بابا روس گیا خدا روس جانا ہے جدو چٹے سر والی ماں نے بدعا دتی تیری قبر بھی کالی ہو جائے گے تو جہنم دا بالن بنا دے گا میاں صاحب فرماندے نے ماں مرے تے ماں پہ مک گئے ویر مرن
ਵੀਰ ਵੀਰ ਹੀ ਆਉਂਦੇ ਨੇ ਫਿਰਾ ਫਿਰਾਈ ਆਉਂਦੇ ਨੇ ਓਏ ਬੱਕਰ ਮੰਡੀ ਵਾਲਿਓ ਲੱਖ ਫਿਰਾ ਆਪਸ ਚ ਲੜੇ ਹੋਣ ਉਹ ਤੋਲ ਦੇ ਨਾ ਆਉਣ ਜਦੋਂ ਵੀਰ ਵੀਰਾਂ ਦੀਆਂ ਕੰਨਾਂ ਵੇਖਦੇ ਨੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਨਾਲੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਓਏ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਤੇ ਨਾ ਬੋਲ ਫਰਮਾਨ ਤੇ ਮੇਰਾ ਹੀ ਏ ਓਏ ਆਸਰਾ ਤੇ ਮੇਰਾ ਹੀ ਏ ਓ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਬੜੇ ਆਸਰੇ ਆਂਦੇ ਨੇ ਓਏ ਮਾਂ ਮਰੇ ਤੇ ਮਾਂ ਪੇ ਮੁੱਕ ਗਏ ਪੁੱਛੋ ਨਾ ਨਿਮਾਣੀਆਂ ਧੀਆਂ ਕੋਲ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਮਾਂ ਮਰ ਜਾਂਦੀ ਏ ਪੁੱਛੋ ਨਾ ਬੇਟੀਆਂ ਕੋਲ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਬਾਬਾ ਮਰ ਜਾਵੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਏ ਉਹ ਧੀਆਂ ਡਰਦੀਆਂ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਬੂਹੇ ਵੜਦੀਆਂ ਨੇ ਰੋ ਪੈਂਦੀਆਂ ਨੇ ਕਾਸ਼ ਮੇਰਾ ਅੱਬੂ ਆਉਂਦਾ ਕਾਸ਼ ਮੇਰੀ ਅੰਮਾ ਆਉਂਦੀ ਅੱਜ ਮੇਰੇ ਆਉਣ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਹੀ ਵੱਖਰਾ ਆਉਂਦਾ ਧੀਆਂ ਰੋ ਪੈਂਦੀਆਂ ਨੇ ਅੱਜ ਵੀ ਮਾਂ ਦਾ ਪਿਆਰ ਯਾਦ ਆਵੇ ਅੱਜ ਵੀ ਮਾਂ ਦੀਆਂ ਵਫਾਵਾਂ ਯਾਦ ਆਉਣ ਉਹਨਾਂ ਧੀਆਂ ਨਿਮਾਣੀਆਂ ਕੋਲ ਪੁੱਛ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਮਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਬਾਪ ਕੋਈ ਨਹੀਂ ਏ ਈਦਾਂ ਕਿਵੇਂ ਲੰਘਦੀਆਂ ਨੇ ਸ਼ਬਰਾਤਾਂ ਕਿਵੇਂ ਲੰਘਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਬਾਪ ਜਿੰਦਾ ਹੋਵੇ ਈਦਾਂ ਧੀਆਂ ਉਡੀਕਦੀਆਂ ਨੇ मेरा बाप मेरिया ईदां ले आएगा मेरी मां मेरिया ईदां ले आएगे बकर मंडी वाले जदों मावां मरदियां ने जदों बाप मरदा है अज भी थियां पता लगे मेरा अब्बा बीमार है अपने सौरियां नूं छड्ड देंदियां ने अपनियां औलादां नूं छोड़ देंदियां ने ते दौड़ के बाप दी मंजी कोल आ जांदियां ने अज भी थियां मां बीमार होवे बाप बीमार होवे मां दे आखिरी साह बाप दे आखिरी साह अज भी थियां निक्के जे कप दे अंदर आबे जमजम ले आउंदियां आंदियां ने मेरी अम्मी चली है आबे जमजम पिया दे वो मेरा अब्बा जा रहा है धियां सामने नहीं आउंदियां वीर कहंदे ने निभना टुर जा तेरा दिल निक्का है अब्बे दी हालत वेखेंगी मर जाएगी मां दी हालत वेखेंगी ओए अज भी मां ते प्यो बीमार होवे धियां छड़ के मां कोल आ जांदियां ने ते नाले रोंदियां ने नाले अब्बे नूं कहंदियां ने बाबा वीर तेरे पैसियां दे वारिस ने वीर तेरी जायदाद दे वारिस ने मैं तेरी मंजी दी वारिस हां दियां नाले रोंदियां ने नाले अर्ज करदियां ने बाबा साडा बुआ बंद कर गया हुण फिर जाइयां भी मेने मारने ने फिरावां भी दाबे मारने ने ओए मां मर जावे प्यो मर जावे ओए भैणां नाल प्यार करया करो इन्हां निमाणियां नूं बड़े आसरे आउंदे ने इन्हां निमाणियां नूं फिरावां दे बड़े आसरे आउंदे ने ओए मां प्यो मर जावे ओ भैण कदी कोई डिमांड नहीं करदी मेरा फिरा तंग ना होवे मेरा फिरा परेशान ना होवे जदों अब्बा जींदा होवे धी चौड़ी हो के डिमांड कर दिए जदों अब्बा मर जावे जदों मां मर जावे घर उजड़ जाते ने वीरान हो जाते ने पक्कर मंडी वाले कादरी दा पैगाम ले जाओ मेरा तड़पना ले जाओ अज अम्मा दा भी हया करया करो अब्बे दा भी हया करया करो बंदा रो पिया अग करदा है लजपाला मेरी अम्मा भी कोई नहीं है मेरा अब्बा भी कोई नहीं है मेरे नबी ने फरमाया जा मां दी कबर पैरां वल्लों चुम लै बाप दी कबर
कबर मत्थियों चुम ले तेरी मन्नत पूरी हो जाएगी। अर्ज करदा हुजूर ना अम्मा दी कबर दा पता है ना अब्बे दी कबर दा पता है। मेरे नबी करीम ने फरमाया बह जा। बह गया। थोड़ी देर गुजरी ते हुजूर ने छड़ी पकड़ी ते दो दायरे बनाए। मेरे नबी ने फरमाया एक नु मां दी कबर समझ ले एक नू बाप दी समझ ले। मां दी पैरां वल्लों चुम ले बाप दी मत्थियों चुम ले मन्नत पूरी हो जाएगी। मैं जाना मेरा खुदा जाने। जिदी मां रुसी है ते जिदा बाप रुसिया महफिल चोट के मां नू भी जफ्फा मार लिया जाए ते बाप नू भी राजी कर लिया जाए। मां और बाप तो वध के तेरा मुखलस साथी को नहीं। और मां और बाप कदी भी तेरी कामयाबी ते सड़न वाले नहीं हसद करन वाले नहीं। आज बड़े बड़े बंदे है पुछ हाजी निसार अफजल रांझे को अल्लाह ने आज बड़ियां इज्जतां दित्तियां ने पूरे पाकिस्तान विच ना है साउंड दा। लेकिन इहदी कामयाबी ते राजी होने वाली अम्मा को इहदे मकाम और इंदियां गड्डियां नूं वेखण वाला प्यो को। बंदा कख दा ना होवे ते अब्बा जींदा होवे ना ते बंदे दा एडा सीना हो जांदा है। वड्डी वड्डी परेशानी हो जावे ना तो प्यो थापड़ा मारे तेरा प्यो जींदा है। ते अल्लाह दी कसम है जदों मां चली जाए बाप चला जाए निक्की जी परेशानी भी बंदियां कोल पहाड़ बन जाती। अगर किसी दे मां प्यो नाराज ने मना लो। अज महफिल च पैगाम लै जाओ मां नूं राजी कर लो बाप नूं राजी कर लो। और सरकार दे नाल मोहब्बत करो सरकार के दीन नाल मोहब्बत करो। नमाज दी पाबंदी करया करो यार। पता नहीं किन्ने बंदे बदबख्त और बद नसीब होने ने जिन्हें इशा दी नमाज नहीं पढ़ी। बड़े बड़े नहीं पढ़ते नात खान भी को नहीं पढ़ते। हकीकत बात असल जेड़ी रूह है ना दीन दी वो सानू नहीं समझ आती। नमाज और कुरान नाल प्यार करो। करोगे प्यार जी नमाज पढ़ोगे जी पढ़ोगे इंशाअल्लाह दा की मतलब है। इंशाअल्लाह दा मतलब है कि अल्लाह चाहे ते अल्लाह नहीं चाहता तुसी नमाज पढ़ो। नमाज पढ़िया करो। महफिलों का स्वाद भी तुहानू तां ही होना एक बंदा नमाजी बने। जेड़ा बंदा चाहता ना मेरिया परेशानियां दूर होवे बंदा कुरान पढ़िया करे। पढ़ोगे कुरान कुरान दे मत्थे लगोगे रोज। अल्लाह दे बंदे हो अंग्रेज फायदा उठांदा है असी नहीं उठांदे। कुरान नू चुमना भी सवाब है वेखना भी सवाब है छूना भी सवाब है पढ़ना भी सवाब है। लेकिन बंदे नहीं लेंदे। जेड़ा बंदा चाहता मेरा रिज़्क खुला हो जावे मैं परेशानी तो बच जावां और रोज कुरान की जियारत कीता करे कुरान मजीद पढ़िया करे। पढ़ोगे इंशाअल्लाह। ते जेड़ा बंदा चाहता मैं कामयाब होवां वो अपनी अम्मा दे भी पैर चुम्या करे ते अब्बे दे भी पैर चुम्या करे। करोगे जी वो शटर ही बंद हो रहा कोई जन्नत का बूहा नहीं। इधर मेले ले वेखो यार बस साड़ी आवाम इस तरह ही है ना। मैं किड्डी आला ते अजीम गल करदा पिया। अल्लाह अकबर कबीर। मेरे नबी दे दीवाने दीन अल्ले आ जाओ। जेड़ा बंदा सुकून चाहता है जेड़ा नहीं चाहता चलो उनकी अपनी मौज है। अब जिसके मन में आए वही पाए रोशनी। हमने दिल जलाकर सरेआम रख दी। मेरे को जिन्ना सी मैं अपने मालकां दा पैगाम आप तक पहुँचा छड्या। सरकार नाल मोहब्बत करो। आखिरी शेर सुनो मेरा सलाम लवो। ते बूटा गुजराती कहंदा जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे अज उन्हां भी बाजियां ओए हारियां ने जेड़े तरसदे रहे दीन नो दिन राते अज उन्हां दी बारियां
ماریاں نے تے جدو باغ وچ خزانے وال کھولے پنچھی اڈ گئے مار اڈاریاں نے محمد بوتیا جھوٹا اے پیار دنیا کملی والے دیاں سچیاں یاریاں نے اللہ پاک آپ آباب دانا قبول و منظور فرمائے بھائی اسد صاحب اظہر صاحب اور جتنے بھی دوست احباب سالانہ ماشاءاللہ یہ ذکر خیر کرواندے نے دعا گوا میرا مالک انہاں دے ذکر خیر رزق دے اندر مزید برکتہ رحمتہ نازل فرمائے لے او یار حوالے رب دے میلے 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملان گے جتھے ایڈے ایڈے وڈیاں بندیاں دیاں نعتاں سن لیاں جے بچے دی بھی نعت سن لو کسی دا دل نہیں توڑی دا تے تسی لے آؤ بھئی لنگر شنگر کوشش اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم